Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Dans cette séance, nous allons voir ensemble l'accord de l'adjectif qualificatif. L'accord de l'adjectif qualificatif, c'est-à-dire quand l'adjectif s'accorde avec le nom qu'il qualifie en genre et en nombre. Mais l'adjectif هو النعت. L'adjectif s'accorde avec le nom. يعني النعت كيتبع لنا المنعوت ديالو يعني في en genre et en nombre. يعني في العدد وفي النوع. كان لو نون ديالنا ماسكولين كيكون لادجيكتيف لي موراه ماسكولين، كان فيمينين كيكون لادجيكتيف اوسي فيمينين، كان سانغولي يعني مفرد حتى لادجيكتيف كيكون مفرد، كان لو نون ديالنا في البلوريال حتى لادجيكتيف كيكون في البلوريال. هذا هو لاكور دو لادجيكتيف، يعني لادجيكتيف s'accorde avec le nom qu'il qualifie en genre et en nombre. D'accord. يلا ندوزو نتفصلوا اكثر في لي زيكزامبل اللي عندنا. Samira est chanceuse. Elle a un ordinateur et une tablette puissants et perfectionnés. C'est un beau téléphone portable. Quel est son prix? Samira محظوظة et chanceuse. دابا هاد chanceuse هذا c'est un adjectif نعت كيوصف لنا سميرة كيفاش دايرة. شتي؟ Elle a un ordinateur et une tablette puissants، يعني عندها واحد الحاسوب واحد اللوحة إلكترونية puissant، يعني مقاومين و perfectionnés ومتطورين. هادو puissant et perfectionné هادو les deux ce sont des adjectifs نعوت. شنو كينعتولنا، شنو كيوصفولنا l'ordinateur ou la tablette كيفاش دايرين. c'est un beau téléphone portable يعني وهذا هاتف محمول جميل. quel est son prix ما هو ثمنه. صافي. beau c'est un adjectif و portable c'est un adjectif. جميل ومحمول هادو ce sont deux adjectifs ياك qui qualifie quoi le téléphone، يعني كيوصفوا لنا او كيميزوا لنا لو تليفون كي داير، الميزات ديالو شنو هما. il est portable et il est beau. صافي. وقلنا لاكور كيما ديجا قلت لكم لاكور هو ملي كيتبع لادجيكتيف كيتبع لنا لو نون. بحال هنا لو تليفون كي داير ماسكولين سينغولي مفرد مذكر، حتى لادجيكتيف كذلك هو مفرد مذكر سينغولي masculin singulier masculin singulier. نشوفوا دابا les questions ديالنا. je manipule et je réfléchis. souligne les adjectifs qualificatifs. on va souligner les adjectifs. قلنا chanceuse c'est un adjectif محظوظة. elle a un ordinateur et une tablette puissant et perfectionné. puissant et perfectionné ce sont des adjectifs. c'est un beau téléphone portable. D'accord. نشوفوا d'abord la deuxième question. précise le genre et le nombre de chaque adjectif. يعني غنكتبوا les adjectifs ديالنا ونحددوا le genre et le nombre. صافي. le genre et le nombre. شنو هو l'adjectif الاول اللي عندنا هو chanceuse محظوظة. محظوظة كي داير لو جونغ ديالو يعني النوع ديالو واش مذكر ولا مؤنث. féminin مؤنث. féminin. لو نومبر جايه من العدد يعني واش واحد جوج ثلاثة يعني واش مفرد ولا جمع. غادي نديرو سانغولي مفرد. شنو هو لي زادجيكتيف الاخرين عندنا puissant et perfectionné. puissant et perfectionné لو جونغ ديالهم شنو هو féminin ولا masculin. ils sont des adjectifs au masculin. كتبوها هنا ما غاديش تخدني هنايا masculin ياك مفرد جمع pluriel masculin pluriel. صافي. masculin pluriel. شنو هو الاخرين اللي بقاو لنا beau et portable. beau et portable. masculin ياك يعني مذكر مفرد singulier. صافي. بحال هكا masculin singulier.
هادو masculin pluriel, هادي féminin singulier. Dans la phrase B, remplace un ordinateur par une calculatrice. Que remarques-tu? يعني في الجملة ديالنا B. نشوفوها ensemble. La phrase ديالنا B فين هي هادي؟ قالك remplace un ordinateur par une calculatrice. Et là, une calculatrice et une tablette. دابا هنا كان عندنا un ordinateur masculin مذكر مع لا تابليت اللي هي فيمينا. وشنو لي زادجيكتيف كيفاش كانوا دايرين تابعين الفيمينا ولا تابعين الماسكولين؟ بيان سور الماسكولين هو اللي كيغلب ملي كتكون بحال دابا حاجه بحال هكا حاجه ماسكولين مع فيمينا كنديروا لاكور على حساب الماسكولين صافي. دابا هنا داروا لنا فيمينا باش نشوفوا باش نديروا لاكور ديال لي زادجيكتيف داكور. اي لا اون كالكولاتريس et une tablette دابا هما ولاو بجوج فيمينا دونك هادو غادي يرجعوا فيمينا حتى هما. et une tablette كي دايرين puissante هنا غنزيدوا واحد الاو ديال فيمينا وغنخليو الاس ديال البلوريال ياك لحقاش عندنا هنايا دو يعني دو زيليمون. et perfectionner حتى هي غادي تاخذ لنا لاكور ديال الفيمينا. شنو غنزيدوا لها واحد الاو هنايا حدا هاد الاو اكسون غنزيدوا او وغنديروا الاس داكور. يلا نكتبوا هادشي ورجعوا. Et là une calculatrice et une tablette puissante. شتي حنا زدنا الاو ديال الفيمينا et perfectionner وزدنا الاو ديال الفيمينا لحقاش عندنا هاد لي دو نون هادو ce sont des noms féminins واحتفظنا بالاس ديال البلوريال. que remarques-tu? je remarque que les deux adjectifs s'accordent يعني هاد النعوت بجوج. ils s'accordent يعني كيتبعوا هاد لي نون كيلكاليفي. ils s'accordent en genre et en nombre يعني في النوع وفي العدد avec les noms كيلكاليفي مع الاسماء اللي كيميزونا صافي. dans la phrase C كذلك نفس الشيء remplace téléphone par voiture et que remarques-tu? ها هي لا phrase ديالنا C. نبدلو التليفون بلا voiture. c'est une belle voiture صافي. c'est une belle voiture. هنا voiture علاش حيدنا بو درنا بيل لحقاش لا voiture فيمينا وما خصناش نديرو الاسم فيمينا مع لادجيكتيف ماسكولين. خصنا نطبقوا القاعده ديالنا يعني نطبقوا لاكور. c'est une belle voiture صافي. que remarques-tu? la même chose. je remarque que l'adjectif s'accorde avec le nom qu'il qualifie. c'est une belle voiture حيدنا بو ودرنا بيل ياك. l'adjectif que remarques-tu هذه هي لا remarque الملاحظه ديالنا شنو كنلاحظوا. l'adjectif s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie. Cinquième question. dans la phrase A remplace Samira par Karim. نحيدو سميرة ونديرو كريم في الجملة A. الجملة عندنا سميرة est chanceuse يعني محظوظة. كريم محظوظ. شنو غنديرو له؟ كريم est chanceux يعني l'adjectif il va s'accorder تا هو ياك en genre et en nombre. كريم est chanceux. شتي كريم est chanceux محظوظ. كما كنلاحظوا حتى هنايا l'adjectif s'accorde avec le nom. عندنا نو masculin l'adjectif اللي معاه كيكون في الماسكولين يعني والعكس صحيح. quelles sont les marques de l'adjectif au féminin et au pluriel يعني شنو هي العلامات ديال اللي كتكون عند النعت في الفيمينا وفي المؤنث وفي الجمع. قلنا l'adjectif prend un e يعني بعض des adjectifs généralement يعني كاينين شي كيما غنشوفوا في لا ريغل ديالنا يعني ماشي جميع لي زادجيكتيف كياخذوا لنا الاو في الفيمينا كاين اللي كيتبدلوا كاع كاريمون يعني ils ne suivent pas la règle, ils sont des adjectifs irréguliers صافي. ولكن بصفة عامة généralement les adjectifs prennent un e au féminin صافي. غادي نديرو au féminin au féminin شنو كياخذ لنا l'adjectif il prend un e. au pluriel
un S. صافي. وكاينين l'adjectif qualificatif qualifie une personne, une chose ou un animal. يعني النعت كيبقى il nous qualifie يعني il nous donne les qualités ديال une personne ديال شي شخص, une chose ou bien un animal, شي شيء ولا شي حيوان. il donne des précisions يعني كيعطينا يعني des détails تحديدات sur le nom qui l'accompagne. Exemple, c'est un grand ordinateur. دابا هاد l'adjectif هذا grand il qualifie ordinateur ياك كيوصف لنا l'ordinateur كي داير كيقولنا بان هاد l'ordinateur كبير. مثلا كانت c'est un ordinateur تكون عندنا غير c'est un ordinateur يعني ما غاديش نعرفوا هاد l'ordinateur كي داير واش كبير واش صغير واش بورطابل واش بيرو واش يعني ملي كنديروا لادجيكتيف كما قالوا لنا هنا il donne des précisions كيحدد لنا كيفاش داير داك لو نون داكشي اللي كنوصفوه كيفاش داير. بحال هنا لورديناتور كيقولنا بانه كبير عرفنا بانه كبير. cette grande télévision est d'une excellente marque يعني هاد التلفاز الكبير راه من يعني من نوعيه جيده لا مارك ديالو زوينه excellent. صافي. دابا هاد غراند il nous qualifie la télévision كيقولنا كيفاش دايره هاد التلفازه واش كبيره ولا صغيره ولا كيقولنا بانها كبيره ولا مارك كي دايره ديالها excellent. l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre يعني النعت كيتبع المنعوت ديالو في en genre et en nombre يعني في النوع وفي العدد. il prend généralement un e au féminin كما قلنا يعني l'adjectif في الفيمينا غالبا ما كياخذوا لنا ال e et un s au pluriel و s في الجمع. عطينا هنا دي زيكزامبل un tricot vert يعني واحد تريكو اخضر. ملي كنديروا دي تريكو في البلوريال حتى l'adjectif كيتبعوا في البلوريال. شتي هنا كان في السانغولير كانوا بجوج في السانغولير ما عندهمش اس من درنا لهم بجوجهم في البلوريال يعني بجوجهم il s'accorde. une robe verte واحد الفستان حتى هو اخضر des robes vertes S. Certains adjectifs ne suivent pas la règle ما كيتبعوش القاعده la règle générale يعني القاعده العامه ما كياخذوش e و s et se transforment يعني كيتبدلوا كيتحولوا. بحال هنا heureux شتي ما جيناش عند euro خلينا x وزدنا ال e كما في الحالات بعض الحالات الشي حيدنا كاع الاكس ودرنا الاس والاو اورو كتولي اوغوز. نول الشي كي رجعات ما زدناش غير او زدنا ال وعاد الاو. غيفور غيفوز. الجيريان حتى هي زدنا ان اخرى عاد الاو. يعني كاينين هاد بعض لي زادجيكتيف يعني كي ne suivent pas la règle. pour chaque phrase souligne les adjectifs qualificatifs. كل جملة غنسطروا على النعوت. mes ballons sont rouges, verts et blancs يعني الكرات ديالي حمرين وخضرين وبيضين. عندي كرات حمراء وخضراء وبيضاء. les adjectifs sont rouge, vert et blanc يعني كيوصفوا لنا هاد الكرات كي دايرين لي كولور ديالهم. le joli téléphone neuf est dans une belle boîte يعني الهاتف الجديد والجميل فواحد محطوط في واحد العلبة يعني رائعة جميلة تهي. يعني لي زادجيكتيف عندنا joli, neuf جديد et dans une belle boîte. la souris de ton ordinateur est bleue. la souris هي الفأرة باش كنحركوا الكورسور يعني ديال الاورديناتور ديالك زرقاء. l'adjectif هو bleu كيوصفها لنا كيفاش دايره. le fil de branchement est très long يعني الخيط ديال الاتصال يعني اللي كيتبرونشا في الاورديناتور est très long يعني طويل بزاف. فين هو l'adjectif هنا هو long طويل. وهاد long il qualifie le fil كيوصف لنا le fil. l'unité centrale contient le matériel électronique. l'unité centrale عرفناها هي ديال الوحده المركزيه ديال البيسي ديال دو بيرو. contient le matériel électronique. فين هو l'adjectif الاول عندنا هنا هي centrale مركزيه contient le matériel كي داير électronique électronique. l'ordinateur est une machine utile يعني الحاسوب هو واحد الآلة يعني
يعني مفيدة utile. utile هو l'adjectif ديالنا. nous faisons un travail collectif يعني كنديرو واحد العمل جماعي. فين هو l'adjectif اللي عندنا هو collectif. il qualifie le travail كيفاش داير هاد العمل. mais ces adjectifs au féminin نديرو هاد les adjectifs هادو عندنا في الفيمينا. عندنا officiel. شنو هو الفيمينا ديالها هي officiel. officiel هي الرسمية officiel. كنزيدو واحد ال اخرى وعاد كنديرو الاو ديال الفيمينا. ايطاليان ايطالي نديرو ايطاليان دوزن عاد او. individuel individuel يعني فردية. individuel حتى هي دوزل او. silencieux شنو الفيمينا ديالها هي silencieuse صامتة. beau الفيمينا ديالها هي belle. roux rousse. peureux peureuse. je m'évalue entoure la forme de l'adjectif qui convient. غادي ندورو على يعني l'adjectif المناسب. عندنا هنا des informations معلومات. واش enregistré ولا هاد enregistré هادي ولا هادي. غادي نشوفو لو جونغ و لو نومبر ديال لو نون ديالنا كي داير. بحال هنا des informations دي كتبينا بانهم جمع pluriel. و لو جونغ ديالها كي داير واش فيمينا ولا ماسكولين. كنقولوا ان انفورماسيون ولا اون انفورماسيون. اون انفورماسيون يعني فيمينا بلوريال. غنقلبوا على الادجكتيف اللي فيه فيمينا بلوريال. هذه فيمينا ولكن سانغولي ما عندهاش الاس بلوريال. هذه انغوجيستري ما عندهاش الاو الفيمينا دونك ديال ماسكولين. بقات لنا هذه هي اللي صحيحه صافي. عندها الاو ديال الفيمينا والاس ديال البلوريال. des informations enregistrées. des trains silencieux ou la silencieuse. كنقولوا un train donc silencieux. هاد silencieux هادي بالاكس كنديروها في البلوريال و في السينغولي اوسي. نقدروا نديروا un train ياك تكون سينغولي un train ونديروا هاد silencieux هادي ونديروا des trains في البلوريال ونخليو هاد silencieux هادي. un élève travailleur يعني واحد التلميذ يعني كيخدم مزيان مجد. شنو غنديروا واش travailleur هادي ولا هادي ولا هادي. المهم غنشوفوا هذا عندنا un élève masculin singulier. غنشوفوا فين عندنا تما الماسكولين هادي travailleur. une vendeuse charmante ولا charmant. une féminin une vendeuse singulier يعني واحد البائعة يعني charmante يعني جميلة جذابة charmante صافي. une vendeuse donc charmante حتى l'adjectif غيكون في الفيمينين singulier charmante. هادي وكا كانوا عندنا دي لي بلوريال لي فوندوز باس هنا غنديرو charmante نديرو هادي. le denteur des lions est fort. le denteur des lions هو المروض ديال الاسود. le dresseur اللي كيدريسي الاسود est fort يعني قوي. شنو فين هي فور اللي غنختارو يعني ديال الماسكولين سينغولي فور قوي. des tablettes canadiennes ou canadiennes. les tablettes هنا des tablettes يعني بزاف pluriel دونك l'adjectif ديالنا غادي يكون pluriel. هذه ما غاديش نهضروا عليها. غنشوفوا هذه ولا هذه ياك هادو هما اللي عندنا في البلوريال. ولا غنشوفوا الطابليت كي دايره واش ماسكولين ولا فيمينا مؤنث ولا مذكر. كنقولوا اون طابليت دونك فيمينا يعني غادي تكون هذه. كنديان عندها الان والاو والاس ديال البلوريال صافي. un robot intelligent ولا intelligente ou bien intelligente في singulier. كنقولوا un robot masculin مفرد singulier دونك غنشوفوا l'adjectif singulier masculin هو هذا ذكي. الروبو الذكي.
écrit correctement les adjectifs. On a des robes indiennes. On a des robes féminines. هذه غتولي في الفيمينا. غادي نديرو indienne. الاو والاس ديال الجمع. une marque africaine. واحد الماركه ولا واحد العلامه افريقيه. شنو غنديرو؟ africaine. une machine chinoise. واحد الآلة صينية chinoise. des appareils neufs. يعني واحد الأجهزة واحد الآلات جديدة. شنو غادي نديرو؟ neuf. غادي تبقى لنا neuf لحقاش ان اباري في الماسكولين وغنزيدو الاس البلوريال. دي فوي بلون يعني اوراق بيضاء. اون فوي كنقولو اون فوي دونك غادي غتولي لنا بلانش. دي فوي بلانش. une directrice généreuse. une directrice généreuse هذه غادي تبقى هي صافي. une directrice c'est un nom qui داير féminin singulier ou généreuse c'est un adjectif féminin singulier. يعني غادي تبقى هي ما غاديش تبدل généreuse. شنو بقات لنا؟ des filles sourdes. des filles sourdes يعني بنات اللي ما كيسمعوش الصم. sourde es. صافي بهكا نكونوا سالينا لا لوسون ديالنا d'aujourd'hui concernant l'accord de l'adjectif qualificatif. Merci pour votre attention et à la prochaine séance, Inch'Allah.